أب معرفون فرت تجري زمناو صار درون مكلاخل سرعات متكالم يجلس أب واناو قداي ملكيتو بديمقراطيا وسمرة تجري توهب واناو مجلس إلله مسحيل تصار مخات تجري تسلفهم تاني حمز ملسو نايزلو عتقات تجارو سرع مزجواز جمرل نام ناي تحدث سلطنة زاتو لجز من تصارو تجلس اللهم دكتور أبراهام بلاي تحيخوز تتفق تجراوي بن جنرال صار كان مسعرو زجلسو اللهم وانا مجلس دايركتوريت كوميونيكيشن لعلوي بيت فرد تجراي ابو قداي قتلت زود هفتو اب مودعتا حلاف سراويت سودان هاغراو زته ميستراو زرربن اكايدو استخبر سلامتنا اب بزلكم متمنينا كبرات تخاتل تعلتاو مدبنا زيناتات زعلت برسته زينا فليمنا ناب زرزرام كناسغركم أب معرفون فرت تجري زمناو صار درون مكلاخل سرعات متكالو يجلس الله أب تجري بزركبو كند استراتيجيك هم معرفون فرتي دحنتنا محيال كاب أيركم تزخلو متقعتاتنا مكلاخلن زخلو زمناو صار درون مكلاخل سرعات كم تتخلو جل أكلات يجلسون إذا سقوم تزي تجري أير كل الدحنات زت أمام النمجبر أب جد استمسرت المعتاتنا محلاو تباهي استوسد مخان يجلس زي تفلاليو علم لخم عخنات زينا أديس ستاندرد حويسو الجزيرة إنجليشن نزاع مسلو زبطبو كابانا فرتز تجد مسارحتات سجاتن دحنات زنخوزو تفلاليا درونات كابرحوق ناي ملاي مسعابن ناي رادار وي ناي راديو ركبات بمقراط وي كاجامينج ناي مخشاف عقم زلوم مخانم يجلز نابتني أير كل الزاتوا زخونا يخونا زي تفاقد اللي تأكلات كابرحوق ملايين مكتتال نزخل مخانو وني حبر مس حيلتات صرا مخاته تجراي تسلفهم طنيحم زملسو ناي زلو عطقات تجارو سرع مزغباز جمرلو ناب ناي تحدثو سلطنا زاتو لوغز سلدات نصيرلو يبل زي تገልጸን ውሳነ ቤት ምክረ ፈጻም ስራሕ መንግስት ትግራይ ሲዒቡ ይካይዱ ናይ ዘለው ተኸታተልቲ ናይ ትግበራ ስራሕ ተአካል ዝኾነ ንኣካላት ጸጥታ ኩለን ዞባታት ኣብ ዝተዳለው መድረኽ እዩ መንግስት ትግራይ ዘሞገናት ናብ ዓዶም ክምለሱ ዝገብሮ ጻውዒት መርኣየ ህዝባውነቱን ጽኑዕ ብሄራዊ ውግንነቱን እዩ ብምባል እዞም ዕጡቃት ወገናት ድማ መጥቃዕቲ ጆኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ንዘይ ምዃን ዘርእይዎ ዘለው حرانا كتبابع زقبو إيلوم دكتور أبراهام بلاي تحيكوز تتفق تقراوي بن جنرال صاركان مسعارو زقل صولو دكتور أبراهام بلاي كاب حلافنتو بملعلنا وامباسادرنات كمدب مخانو كاوشت استرخب حبريتا يملاخت أبوان جنسايدا ورار تقراي أبلع لهزو كحدت بمفتصام أبقون سرعات بلتقنا أورومو بمخان مكالا خلي منيسترنا مرح هزو خجف زقبر الجنسايدا ريوم نمعراب تقراي اللعلي بلتقنا كونتيستر إيرا إلو ذكر خرسبونيم زناي جنسايدر أبي أحمد يمانا إيدزنا براس هبلو ما أقل قلوتو أبكعو كابتن زنور حلفنات كل علب مقر نابنا أمباسادرنات كمدب كم زخل حبريتاتي وصلوا أبراهام بلاي نايبل تسقنا وشت أو زعبا نابقل ميديا سبات حبريتا هي بيزول نسرعت بلتسقنا ورمو تقوما كبت حب مقر نزي بتخرات كرأ كم زلون نلعلوت مرحة سرعت حبريتا كبت حمس لاز تقبره أبز حز الساعات مس تقرأي نابوق انت أتينا دم حبريتا نابدقى كل حقيق ليزول عبي ترت أرحدير ومرلو مرحة بلتسقنا ورمو بزي مسرت دكتور أبراهام بلاي أبقربا جزاء كابسر حلفناتو كل علب مغار نامناي أفريكا هجرات أمباسادر كوينو كشيام كم زخيل زوزو حبريتاتاتي ملاختهم وانا مجلس دايركتوريت كوميونيكيشن لعلوي بيت فرد تجراي اب قداي قتلت زود هفتو ماخلاي بيت فرد كتما مغلا امناي نفسير زود هفتو وانين جبن قتلت تخصصت ابلع لزنور سبات ملكيتو قدمنت بالجبنياتات يوم بمال نحرجهم بصعنع مع سرت عدم لك قصعو فريد زنبرن بيقبن ناب جبن مغابا لعلوي بيت فرد تجراي قريب ونسحتات يبولن تبايلك صنع تجيرو زنبر خوينو تخصصتنا مغابا سبر نزغربو طرعني قبن مسرت غيرو نازو قداي بناي سبر سلطانو زراي مغابا سبر لعلوي بيت فرد تجراي كتصارز قبونة وسلا زرخبولون وسانتات تحتو تابعة فرد بمسعر داقم بمصراي زموسلون خصوصا بنطوي نام أخلاي بيت فرد كتما مغالا سلا زمالسو داقم كراخي ليبل مأخلاي بيت فرد كتما مغالا بستمالسو لونت مسارت نتوانين داقم بمراي نتخات عتو قنات بمكتعتي بسبر مقاوات تنصرلو كقرب زقبو مرداتان خقربلو داقاقيمو بمأزاز عدل بمهاب كموون كسمع اللو زبولو مسكر بمسمع بعلة عسران ساعتن عصرت حدور حكل تشحن عسر منتن جز أبزو على مجابين تخصصت بنات أخصنا وتوسينهم تبيت فرد الناس عن زي شراوم كوينو نزجور داقم مصراي مسرت غير هو هابي جب أمال زعمن اللوسان هبو أبزو السنة قريت عن تالي ودم أزمل كتأكل بمسارات مسرحي جبأني نبي جبأني سمع بيت فرد قرب خال كابزو تسخب سلطان أجبا مهنات حسب مهوني كال كابزو عن تخوين جن أبي تفرد له أخن كيف تسمع جبر جودات كسعبن تزي كوينو كم زي بلو
كنحبر نفوت يبل اب موداتها اتوانين ناي مودات علبات مسرخه بسرع مجلصن معخنات مراخب حفاش كمن نهب نغلص يبل دايركتوريت كوميونيكيشن لاعلوي بيت فردي تግራይ ኣብ መወዳእታ ዜናና ሓላፊ ሰራዊት ሱዳን ሃገራዊ ዝተምስጥራዊ ዝርርብ ኣካይድ ኣሎ ሓላፊ ሰራዊት ሱዳን ጀነራል ዓብዱል ፈታሕ አልቡርሃን ኣብታ ሃገር ዝካየድ ዘሎ ኩናት ስዒቡ ንኹሉ ዝሓቆፍ ሃገራዊ ዘተነምክያድ ምስ ወከልቲ ፖለቲካውን ሲቪላውን ማሕበራት ዝተፈላለዩ ኪላታት ምስጥራዊ ዝርርብ ከም ዘካየደ አልጀዚራ ጸብጺቦሎም ኣብቲ ዝርርብ ዝተሳተፉ ወገናት ንሃገራዊ ዘተ ዝምችው ሃዋህውን ምፍጣር ኣብ ብርክት ዝበሉ ግብራዊ ስጉምታት ተስማዕሚዖም ኣለዉ እዚኦም ድማ ኣብ ልዕሊ ፖለቲካዊ ተቃውምቲ ዝካየድ ናይ ሚድያ ጎስጓስ ደው ምባልን ኣብ ልዕሊ ተቃውምቲ ፖለቲከኛታት ናይ ሞት ፍርዲ ክበጽሕ ዝኽእል ክሲ ምቁራጽን ይርከብዎም ኣብ እዋናዊ ጉዳያት ተመልኪቱ ብዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ዝተዋሃበ እዋናዊ መግለጺ ዲሞክራሲያዊ ውድብ ስምረት ኣብ እዋናዊ ፖለቲካዊ ኩነታት ትግራይ ንውሽጣዊ ጉዳያት ኣብ ዝረኣዩ ምዕባለታት በብእዋኑና ተኸታተለ ንህዝቢ መግለጽታት እናውፅአ ከም ዝመጸ ዝፍለጥ ይብል በዚ መሰረት ጉጅለ ድሕረትን ጉእበንን ብመሰረት ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ኣብ ዝተጣሸ ሕጋዊ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ዕልዋ መንግስቲ ብምክያድ ቀንዲ መሳሰይን ልኡኹን ናይ ግዳም ሓይልታት ብምዃን ትግራይ ናይ ምድሪ ሲኦል ገይርዋ ይብል ዝጉጅለ ካብ ፈለማት ሒዙስ ምምዕ ውዕሊ ፕሪቶሪያ ከይትግበርን መስርሕ ሰላም ከይጠናኸርን ዕሾኽና ዘርአ ፀንሐ እንትኸውን ካብ ዕለታዊ ጉጅላዊ ረብሓታት ወፃእ ካልእ ዕላማ ከም ዘይብሉ ብተግባር እናረጋገፀ ዝመፅእ ሓቂ እዩ ኢሉ ኣሎ ኩሉ ግዜ ዘጨንቆ ጉዳይ ድሕንነት ህዝቢ ምምላስ ተመዛበልቲ ሙሓስ ግዛእታዊ ሉዓላውነት ዘይኮነ ጉዳይ ጉጅላዊ ረብሓታቱን ረብሓታቱ ከማልእ ዝፍፅሞም ገበናት ስዒቡ ዝመፅእ ናይ ተሓታትነት ጉዳይ ምዃኑ እውን ይገልጽ ነዚ ሓደ መረኣያ ሕዚ ዝገብሮ ዘሎ ዕንደራ ኩናት ናብ እምበር ናብ ሙሓስ ሉዓላውነት ሕገ መንግስታዊ ግዛእ ትግራይ ከም ዘይኮነ እውን ብዕልና ገለጸ ምምፁ ይገልጽ ንኹናት ዝውዕል ገንዘብ ንምእካብ ዘይኣገባብ ዝዘርፎ ዘሎ ናይ ማዕድን ሃፍቲ ከይኣክል ንዘመናት ኣብ ኢድ መንግስቲ ተዓቂቦም ፀንሑ ብሕጊ ከመሓድሩ ጥራሕ እምበር ክሸጦም ይኹን ናብ ሳልሳይ ወገን ከመሓላለፎም ዘይካሉ ብኣዋጅን ዝተደንገገ ቅርስታት ህንፃታት ሎሚ ንይስሙላ ጨረታ ኣቕሪቡ ይሸጦም ከም ዘሎ ውድብ ስምረት ይኸስስ በተመሳሳለ መንገዲ ንመናእሰይ ትግራይ ብሓይሊ ኣብ ምግፋፍ ኢድ ዘለኩም ኣካላት ካብዚ ዘይሕጋዊ ተግባር ክትቁጠቡ በተደጋጋሚ ወላኳ እንተፍለጥና ሕዚ እውን ዘይረብሕ ኣስቢ ክትብሉ ተስፋ ቆሪጹ ሓድነት ተጋሩ ምስ ዝብትን ዘሎ ጉጅለ ተሰሊፍኩም ሓይሊ ብምጥቃም ኣብ ቅትለትን ግፋን መናእሰይ ትርከቡ ከለኹም ሕዚ እውን ካብ ከምዚ ዝበለ ተግባራት ተቆጢብኩም ምስ ህዝብኩም ክትስለፉ ውድብ ስምረት ደጊሙ ይጽውዕ ይብል እዚ ከምዚ ኢሉ ኮይኑ ውድብ ስምረት ኣብ ትግራይን ካብ ትግራይ ወፃኢ ብዘካይዶ ዘሎ ቃልሲ ኣብ ህዝቢ ዝለዓለ ህዝባዊ ድጋፍ ዝወነነ ውድብ እንትኸውን ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ፖለቲካዊ ኢኮኖሚያዊ ማሕበራዊ ስነ ልቦናዊ ቅልውላው ብሰላማዊ ቃልሲ ንምፍታሕ ምስ ኩሎም ደለይቲ ለውጢ ሓይልታት ብሓባር ዝቃለስ ዘሎ ብሄራዊ ውድብ እዩ ኢሉ ይገልጽ ኣሎ ውድብ ስምረት ወላ እኳ ገና ኣብ እግሪ ምትካል ዝርከብ ዕሸል ብሄራዊ ውድብ እንትኾነ ካብዚ ምስረት ጀሚሩ ብውሽጥም ደገን ከበድቲ ፈተናታት ብጽንዓት እናመከተነ ቅድሚት ዝግስግስ ዘሎ ናይ ጽባሕ ናይ ተስፋ ውድብ ኢሉ ኣሎ መንግስቲ ፌደራልን ማሕበረሰብ ዓለምን ነዚ ፀረ ሰላም ጠንቂ ዘይምርዓይ ዞባ ዝኾነ ጉጅለ ንምእላይ ናብ ሕጊ ንምቕራብን ዝግበር ቃልሲ ደገፍኩም ከተጠናኸሩ ይብል ባርከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት እዚ ዕለት ኣብዚ ከም ቤትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኸ ትግራይ